السلام علیکم بلوچ راج، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمئے سرا ساحل و ساچاں باتاں۔ ما امید کناں شمارا اللہ تعالی وش و جوڑ سلامت بکن۔ گلیں چار و گوشداروکاں، مرچی ما گپ جنیں یک انچیں گشندہی باروا کہ آ ہچ تعریف ء محتاج نہ ایں، آئی ء بلکیں بلوچ راج ء تہا سک باز مزنیں نامے کمائینتا۔ بلے ویڈیو ء شروع کنگ ء ساری اگاں شما مئے چینل سرا نوک اتیں گڑا مئے چینل ء لائک، شیئر، سبسکرائب کنگ ء دلا مہ بریں و اے نوکیں ویڈیو سرا یک لائکی ضرور بجنیں، پرچا کہ شمارا ادا نوکا چہ نوکتریں ویڈیو دست کپی۔ بیائیں بندات کنیں مرچیگیں وتی اے ویڈیو ء۔ ما گپ جنیں مرچی استاد مرحوم حکیم بلوچ ء باروا کہ آئی ء وتی ویلیم نمبر 1 و یک اسپیشل بلوچی پروگرامے آ شنگ و تالان کتا، فائنر ء، فائنر اسٹوڈیو ء شنگ و تالان بوتگ ات۔ آ یک بلوچی پروگرامے کہ استاد حکیم بلوچ ء کتگ ات و آئی میوزک عثمان بلوچ ء ترتیب داتگ و شاعر مدی بلوچ ات۔ بیا گپ جنیں نوں آئی گشن شاعرانی باروا کہ شاعر کجام کجام بوتگ انت۔ استاد حکیم بلوچ شاعر ایں، کاگدیں لنٹاں تو سور نئے، شاعر مدی بلوچ ایں، او دگہ دابے کتا، کتا کسانوا، شاعر پدا مدی بلوچ ایں، او گل فری دمانے بیا آئے گا اے، شاعر مدی بلوچ ایں، لیلا ہا منا گوشانا جنگلاں، شاعر مدی بلوچ ایں، ما چاراں بہاراں منی دلا، شاعر مدی بلوچ ایں، میوزک بلوچی، شاعر مدی بلوچ ایں۔ پدا شاعر ایں تاساں شراباں پرکاں ساتی بدے شرابا، شاعر مدی بلوچ ایں، کیگدے لنٹ و تنکاں پھل و گلابا، شاعر مدی بلوچ ایں، پھلاں چہ یک و پھلے ماں پہ، شاعر مدی بلوچ ایں، بہارانی موسم ما آیاں تئی باگا وتا، شاعر رضا ایں، او بے وفاہیں بد زبان، شاعر مدی بلوچ ایں، تئی بانوری ء آلا ہما روچا منا گتا، شاعر مدی بلوچ ایں۔ گلیں چاروک گوشداروکاں، اش ات استاد حکیم بلوچ کہ آئی ء وتی نوار نمبر 1 یعنی ویلیم نمبر 1 فائنر ء شنگ و تالان کتگ کہ آ یک اسپیشل بلوچی پروگرامی شکل ء ات، استاد حکیم بلوچ ء جتگ ات۔ گلیں چاروک گوشداروکاں، اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چرے توار ء لائک، شیئر، سبسکرائب کنگ ء دلا مہ بریں و کلیں راج شمئے منتواراں۔